السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وأهلا بكم مشاهدينا في هذه التغطية لوقائع المؤتمر الصحفي لبرشلونة الذي سيتم خلاله الإعلان عن المدرب الجديد للفريق خلفا للمدرب لويس إنريكي. احضر معنا في الاستوديو ماهر غريب صحفي بجريدة الشرق القطرية، أهلا بك معنا. أهلا بك، مساء الخير. أهلا بك. نتوجه الآن مباشرة مشاهدينا إلى برشلونة والمؤتمر الصحفي. ونحن دائما مع الرئيس ساندرو روسيل، والآن سوف نعلن عن المدرب الجديد لبرشلونة بعد رحيل لويس إنريكي. لويس إنريكي نحن نود أن نشكره على كل إسهاماته خلال هذا الموسم وأيضا إلى طاقمه الفني، والمدرب الجديد هو دائما ما أحب البرشلونة. ولويس إنريكي منحنا 9 لغاب ألقاب و ونحن في هذا الموسم نحن نشعر بالارتياح للنتائج وسنواصل في التحضير للموسم الجديد. على كل حال سوف نقوم بتقييم كل ما تم إنجازه خلال الموسم المنتهي، ونحن الآن نتمنى للمدرب الجديد النجاح. وخلال هذا المؤتمر الصحفي سنعلن عن المدرب الجديد، وبعد الاستماع إلى المدير الرياضي روبرت فرنانديز اجتمعت اللجنة، والمدرب الجديد هو إرنستو فالفيردي. إرنستو فالفيردي سيأتي برفقة مدرب ثاني وأيضا مدرب بدني جوان أسبياسو، و إلى جانب أنطونيو بيسكوانسو. نحن نتمنى وتمنى شخصيا النجاح لإرنستو فالفيردي، ونتمنى له إقامة سعيدة، وأتمنى له أن يواجه هذا التحدي. ما هي الأسباب التي قادتنا إلى هذا الاختيار؟ أعتقد أن المقدرة والخبرة لهذا المدرب وأيضا عنايته بالناشئين، وأيضا لديه فلسفة تتفق وقيم البرشلونة، وأيضا مقدرته لبرشلونة وحبه للتقنيات الحديثة. التقديم سيكون في الأيام القادمة، وروبرت فرنانديز يعمل في هذه الأثناء للتحضير للموسم القادم. وفي تقديم المدرب الجديد إرنستو فالفيردي سنسمح لكم بطرح الأسئلة للمدرب الجديد. En primer lloc, m'agradaria dir-vos que no comparteixo moltes de les anàlisis simplistes i reduccionistes emeses en les darreres hores que han qualificat de bons i dolents a les persones implicades en aquest procés. Segons, com sempre... Nosaltres no ens atfiquem amb les maïres que hi ha fet en el decret del Qadai contra el rei del Nadi. Estima el recurs dels directius.
i malauradament la sentència confirma que el mandat del 2003 al 2010 va acabar amb pèrdues. Pèrdues que estan perfectament acreditades i identificades. Segurament ara us repartiran una documentació que és una còpia de la sentència on en allà veureu això que va dir, que estan ben acreditades i ben identificades. Ho dic perquè aquest full, que aquest document, ja el, crec que altres cops l'heu rebut, avui els hi tornem. Amb el نتائج الميزانيات السابقة سنوزع عليكم تقرير شامل ووافي بكل حسابات النادي. No auditats amb uns beneficis de 11 milions. La reformulació dels comptes de la Junta entrant, degudament auditats, va donar un tancament de حسابات النادي في الموسم السابق فهنالك el jutge i l'auditor contractat 11 milions d'euro han certificat els comptes on s'evidencien aquestes pèrdues de 69 milions d'euros. I això són fets inqüestionables, que no es poden interpretar. Dir el contrari seria faltar a la veritat. Són inqüestionables. L'altra pregunta que ens fem tots és per què no prospera l'acció de responsabilitat? Bé, crec que això ho hem parlat també llargament al llarg d'aquest temps, doncs perquè algunes partides no es consideren degudament acreditades a efectes de jutjar la responsabilitat dels directius, com són les partides de Sogecable, de Mediapro i els terrenys de Viladecans. Però la realitat és que aquestes partides no computades han significat pèrdues que ha pagat el Barça, i amb això vull recordar, per exemple, el litigi en Sogecable, on el club va haver de pagar 30 milions d'euros després d'aconseguir una rebaixa significativa. El que sí em sap greu és que aquesta sentència no resolgui la inseguretat jurídica per al futur del club. Sap molt greu, perquè era la gran petició que aquesta Junta havia fet. Aquest era l'objectiu d'aconseguir, en aquest procés, era aconseguir un precedent. Volíem realment una resolució que fixés els criteris per determinar en un futur la quantificació de beneficis i pèrdues d'una junta directiva en el seu mandat, per garantir, sobretot, la sostenibilitat econòmica del club. Per això nosaltres mateixos, si ho recorden, vam proposar a l'Assemblea de fa uns anys ficar uns ràtios d'endeutament màxim. Des que soc de president, vull tornar a recordar un cop més, ho he dit molts cops, jo vaig deixar molt clar que mai aniríem en contra dels directius ni de les seves famílies. I ho vaig dir públicament i també els hi vaig dir a molts d'ells en persona. Vull recordar, per exemple, que l'any 2014 a la Junta Directiva vam renunciar als beneficis d'aquells famosos avals. I vam impulsar, ara fa uns mesos, un pacte amb una bona part dels exdirectius per acabar el procés. Hi ha alguns que no es van avenir i van insistir a l'audiència per... bé, i que ara, doncs, evidentment, van insistir a l'audiència que no volien el rescalament econòmic. La lectura positiva, n'hi ha moltes, però repeteixo, jo el que lamento és que la sentència mantingui una incertesa legal de cara al futur i no hagi servit per fixar un criteri per al futur. إذن نعود بعد قليل مشاهدينا الكرام لمتابعة الكلمة متابعة الكلمة الكاملة لبارتوميو رئيس نادي برشلونة. هو أعلن قبل قليل وأكد أن إرنستو فالفيردي هو من سيتولى تدريب برشلونة. وعن الأسباب وراء اختيار فالفيردي قال إنه بارتوميو قال إنه يتمتع بالخبرة والمهارة كما يعرف بالعناية بالناشئين، وفلسفته وقيمه الكروية تتناسب ونادي برشلونة. أعود إلى ضيفي في الاستوديو ماهر غريب الصحفي في جريدة الشرق القطرية. هل تعرف كل هذا عن فالفيردي، هذا المدرب ربما يكون نجح مع ناديه الأخير مع بلباو، هل هو بحجم برشلونة؟ هو ده السؤال اللي صعب ان احنا نلاقي اجابه حاليا. يعني تجربه الرجل وبدايه الان برشلونه بيعلن بدايه من هذه اللحظه بدايه مرحله فالفيردي. النتائج ومستوى الفريق مع هذا الرجل هو اللي هيكون يحدد الاجابه بشكل كبير على هذا الامر، هل هو المدرب المناسب لبرشلونه؟ هل هو مدرب غير مناسب؟ برشلونه في السنوات الاخيره تعاقب عليه اكثر من مدرب، بعضهم نجح وبعضهم لم ينجح، ولكن المبررات اللي بيقودها رئيس برشلونه قد تكون معقوله ومنطقيه في الفتره الحاليه لكنها ليست كافيه. يعني مساله ان المدرب يتمتع بخبره كبيره
جوارديولا عندما كان مدربا قبل سنوات لبرشلونة لم يكن لديه أي خبرة وحقق نجاح. زيدان أيضا ليست لديه. زيدان مع ريال مدريد يمكن. نعم. زيدان تولى تدريب ساعد أنشيلوتي مع ريال مدريد ثم انتقل لتدريب الفريق الأول، ولكن مع جوارديولا تحديدا لم تكن هذه الخبرة موجودة. على الرغم من ذلك أفضل سنوات برشلونة تحققت مع هذا الرجل اللي هو بيب جوارديولا اللي حقق نتائج كبيرة ونجاح منقطع النظير مع هذا الفريق. لكن تجربة هذا الرجل اللي هو تحديدا فالفيردي مع أكثر من نادي دربه في أسبانيا، نتكلم على فياريال، نتكلم على فالنسيا، نتكلم على أتلتيكو بالباو مرتين على فكرة، مرحلتين، مرحلة أولى ثم مرحلة ثانية، آخر مرحلة امتدت لأربع سنوات. الرجل بلا شك له بصمة مع الفريق، ولكن يجب أن نضع في الاعتبار أمر مهم جدا. تدريب برشلونة وأندية أو نادي كبير زي برشلونة أو ريال مدريد يختلف تماما عن أي نادي آخر في الدوري الأسباني. من الممكن أن يحقق نجاحا كبيرا مع نادي غير برشلونة وريال مدريد، لكن عندما ينتقل لتدريب نادي بحجم وقيمة برشلونة أعتقد الوضع مختلف. شخصية المدرب هي اللي بتحدد هل سينجح أم لا. كل هذه الأمور والمعطيات اللي تطرق إليها رئيس نادي برشلونة قد تكون منطقية في الفترة الحالية، ولكن شخصية الرجل، وأقصد بشخصية الرجل قدرته على السيطرة على غرفة اللاعبين، هذا الأمر مهم جدا. نادي بحجم برشلونة إن لم يكن معه مدرب قادر على السيطرة على غرفة اللاعبين أعتقد الأمر سيكون صعبا جدا. برشلونة بكل ما يملكه من لاعبين كبار يستطيع أن يفعل كل شيء داخل الملعب، ولكن المهم من هو الرجل القادر على توظيف إمكانيات اللاعبين، على السيطرة على انفعالات اللاعبين، القدرة على إقناع اللاعبين. أيضا السؤال المهم، هل ميسي بيرحب بهذه الخطوة أم لا؟ هذا الأمر لا يخفى على أحد. ميسي بيكون له دور كبير في اختيار كل المدربين اللي بقوا في برشلونة في السنوات الأخيرة، والمدرب إذا كان على وئام مع ميسي أعتقد بيحقق نجاح كبير، وإذا لم يكن هذا الوئام موجود بيكون النتائج أعتقد عكسية كما حدث في فترة سابقة. نعم، ولكن برشلونة الكل توقع اسما كبيرا قبل طبعا أن يظهر اسم فالفيردي ويتأكد قبل أيام كثيرة، ولكن الكل توقع مدربا كبيرا اسما ثقيلا في التدريب لبرشلونة. لماذا هذه النزعة أو التوجه من هذا النادي لأخذ مدربين ربما لا يتمتعون بالصيت عالميا وبتدريب أندية كبرى ومنتخبات؟ ربما فلسفة النادي في الفترة الحالية بتعتمد على هذا الأمر، هو لا يأتي بمدربين كما حدث مع المدرب السابق لويس إنريكي. يعني لويس إنريكي لم يكن المدرب زائع السيطرة على مستوى العالم، لم يكن هو المدرب الكبير والمعروف على مستوى العالم، ولكن عندما جاء لتدريب برشلونة أيضا نفس السؤال كان بيتردد، هل لويس إنريكي هو الرجل القادر على قيادة برشلونة؟ درب الفريق 3 سنوات، حقق معه 9 ألقاب من بين 14 لقبا، أعتقد حصيلة مقبولة وكويسة جدا بالنسبة لويس إنريكي وخبراته، ولكن هو ده الأمر بيتكرر الآن مع فالفيردي نفس الأمر. هل هذا الرجل هو المقنع؟ هو الرجل القادر على قيادة برشلونة؟ نديله الفرصة، يعني مش عايزين نكون برضو من اللهلة الأولى واللحظات الأولى ربما بدأنا حملة انتقادات للرجل، لا، الرجل سيعمل ونتائج عمله هي اللي هتحدد هل هو ناجح أم لا. لكن الشكل العام لبرشلونة أنه يفترض أنه محتاج مدرب كاريزمة مدرب، يعني كاريزمة المدربين الكبار على مستوى العالم، وهم معروفين. عندما نتحدث عن كاريزمة مدرب هو المدرب العالمي، المدرب القادر أن يكون ليه صيت على مستوى العالم، لديه سمعة سابقة في عالم التدريب. نعم. ليس مهما كلاعب أن يكون زائع الصيت كلاعب، ولكن نعم. يكون مدرب معروف على مستوى العالم. هذا نعم. الأمر ربما غير متوفر في هذا المدرب حاليا، ولكن ربما ينجح مع برشلونة ويحقق ما لم يحققه غيره من قبل. نعم، نعود إلى هذا الحديث وينضم إلينا الآن زميل أشرف بن عيادة مراسل بي سبورتس في برشلونة. أشرف أهلا بك معنا. بارتوميو قال إن أرنستو فالفيردي يتفق مع فلسفة وقيم برشلونة، اشرح لنا ذلك أشرف وأنت القريب من النادي. مرحبا بك خولة. ما يريد قوله بارتوميو هو أن فالفيردي سبق له أن مر ببيت برشلونة، عامل مع يوهان كريف، لديه خبرة كبيرة بما يدور داخل النادي، ولهذا هو الخيار المناسب بالنسبة لبرشلونة في الوقت الحالي. فالفيردي سيتم تقديم يوم الخميس المقبل، سيأتي بطاقم جديد لأن طاقم فيرنتي رحل مع أسوة إلى سيلتا فيجو، ولهذا سنشاهد جون أسياتو كمساعد للمدرب وخوسيه أنطونيو بوسانكو كمعيد بدني. خيار فالفيردي هو المتوقع، هو المنتظر منذ أشهر كثيرة، لأنه من الصعب جدا أن تأتي بمدرب أجنبي إلى برشلونة في الوقت الحالي في ظل وجود كثرة النجوم الكبار. وبطبيعة الحال قبل مجيء فالفيردي تم التشاور مع النجوم الكبار وعلى رأس ليونيل ميسي، لأن دور النجم الأرجنتيني كبير وكبير جدا في هذا القرار، خصوصا أنه من توج برشلونة بكل أنواع الألقاب في السنوات الأخيرة. لهذا هو الخيار المتوقع، فالفيردي هو من ستسند له هذه المهمة. بين الجماهير هناك تباين من حيث الآراء، لأنها تريد أولا أن ترى طريقة عمله، أسلوب تعامله مع النجوم الكبار، خصوصا وأن برشلونة لا يعتمد فقط على الجانب التكتيكي، على
فالفيردي ان يتعامل بذكاء مع النجوم الكبار. شاهدنا كيف سقط لويس إنريكي في خطا كبير عندما ابقى ليونيل ميسي في مقاعد الاحتياط في ملعب انويطا، وبعد ذلك فهم الدرس واعاد تلك العلاقه بافضل طريقه ممكنه لانه راى في الاخير بان ليو ميسي يحدد له الالقاب. تاكدنا من ذلك في مباريات عديده، ولهذا ليس لم يجد حلا اخر سوى اعاده سبيل التفاهم مع النجوم الكبار وتحديدا مع ميسي من اجل النجاح في برشلونه. نعم أشرف، ذكرت المشجعين، ماذا عن ربما الصحافة الرياضية في برشلونة؟ كيف استقبلت هذا؟ أكيد بارتوميو لم يفجر مفاجأة اليوم، فالفيردي اسم كان مطروح منذ أسابيع كما ذكرت، ولكن كيف تناول الإعلام هناك في برشلونة هذا الاختيار؟ هل هم مع أو ضد؟ وما الذي ربما يجدونه ليكونوا ضد هذا الاختيار؟ صراحة الصحافة كانت بجانب فالفيردي منذ اليوم الأول. لماذا؟ لأنه مدرب مر من بيت العدو، مر من بيت الخصم، خصم المدينة إسبانيول، ومع ذلك حاولت الصحافة تفادي الحديث عن هذا الموضوع في أكثر من مناسبة، خصوصا أنه كان مدربا لإسبانيول عندما حرم تاموذو برشلونة من لقب الدوري عام 2007. لهذا على فالفيردي أن يشكر الصحافة الكتالونية لأنها وقفت بجانبه، لأنها لم تتحدث كثيرا عن هذه المواضيع، وكان الخيار الأبرز في الصحف الكتالونية طيلة الأشهر الماضية، لأنه رجل قريب من الصحافة يحسن التعامل معها عكس لويس إنريكي الذي كانت له اصطدامات كثيرة مع الصحافة. لهذا إرنستو فالفيردي هو خيار جيد بالنسبة للنادي وأيضا بالنسبة للصحفيين، لكن في نهاية الأمر ما علينا رؤيته هو عمله على أرضية الميدان. نعم، وأنت أشرف ستبقى معنا، ولكن هذه المرة من خلال تقريرك الذي ذكرت فيه أن برشلونة يدخل مرحلة جديدة ستحمل الكثير من الاختبارات والتحديات بالنسبة للمدرب الجديد. شكرا جزيلا لك أشرف، تبقى معنا من خلال التقرير الذي سنتابعه الآن. لم يكن سرا طيلة الآونة الأخيرة اختيار إرنستو فالفيردي لقيادة مرحلة جديدة في برشلونة. المدرب الإسباني يعود إلى نادي حمل قميصه كلاعب، لكن مهمته هذه المرة ستكون أصعب بكثير، خصوصا أن لويس إنريكي ترك 9 ألقاب في ظرف 3 سنوات. برأيي هو مدرب جيد، وإن كنت لا أدري إن كان بمستوى برشلونة، سيرتبط ذلك بما سيقدمه، لكن سيكون الأمر صعبا لأن البارسا فريق كبير والتشكيلة ثقلها هائل، وعليه فرض شخصيته على اللاعبين، وإلا ستصعب الأمور كثيرا. أنا مشجع لبيلباو وفالفيردي مدرب رائع، لكن برشلونة سيتخلى عنه سريعا. قد يكون مدربا جيدا لبرشلونة الذي يحتاج للتغيير بعد موسمه السيء مقارنة بريال مدريد، كما يحتاج لتعزيز التشكيلة بأكملها. بالنسبة لي هو مدرب جيد للغاية، كما أراه جاهزا بالنظر لسنوات خبرته، برأيي سيناسب برشلونة. فالفيردي يصل إلى بيت مليء بالأسماء الكبيرة، شخصيته ستحدد إلى حد كبير مدى قدراته على خلق الأجواء المثالية في غرفة الملابس، خصوصا وأن قيادة نجوم كالإمسين لا ترتبط فقط بالجانب التكتيكي. عمله الآني سيبدأ من خلال تنسيق الصفقات مع الإدارة الرياضية وتحديد لائحة المغادرين ومستقبل المعارين. أما اختباره الأول فسيكون أمام الغريم التقليدي ريال مدريد من خلال 3 قمم كلاسيكو، الأولى ودية لكنها بقيمة موقعة رسمية. مرحبا بإرنستو فالفيردي في بيت تكثر فيه الإشادات مع أي انتصار وتتضاعف فيه الضغوط مع أي تعثر. أشرف بن عياد، بين سبورتس، برشلونة. وأعود إلى ضيفي في الاستوديو ماهر غريب. ماهر، كنا نتكلم عن هذا المدرب، عن تحدثت كثيرا عن ربما كاريزما المدرب وشخصيته بالنسبة للاعبين، ماذا عن الاستقرار؟ فالفيردي لم يبقى مع أي نادي فترة طويلة، درب أتلتيك بيلباو ولم يبقى مع أتلتيك بيلباو إلا 5 سنوات في الفترة الثانية، كيف يمكن أن يستقر مع برشلونة الآن؟ شوفي، يعني مسألة أنه يبقى في آخر تجربة لي مع أتلتيكو بلباو 5 سنوات أو مع فياريال قبل كده،
هذا الأمر يختلف تماما عن المرحلة اللي هو بتنتظره مع برشلونة. ليس مقياسا للحكم هل سيستمر كل هذه المدة مع برشلونة أم لا. حتى اليوم ما أعلن التعاقد عنه، أنا حتى الآن صراحة هل المدة التعاقد طويلة، هل 3 سنوات مثلا 3 مواسم يستطيع من خلالها أن يعمل ويكون له بصمة، أم مدة التعاقد أقل من ذلك؟ إذا كانت أقل من ذلك ده هيبقى خير دليل على أن ربما إدارة برشلونة لا تريد أن تجازف في الأمر، لا تريد أن تضع المدرب أمام كثير من الضغوط اللي هي أصلا أوريدي موجودة عليه، وهيتعرض لضغوط أكثر إذا كانت مدة العقد أطول. لكن في نفس الوقت المدرب من برشلونة حاجة مختلفة، كمية الضغوط حتى لو اشتغل مع نادي من قبل 10 سنوات هذا الأمر لا يضمن له أن يستمر مع برشلونة نصف موسم. برشلونة ريال مدريد الأندية الكبيرة على مستوى العالم التجربة مختلفة تماما، لا يمكن القياس على تجربة مدرب مع أندية أخرى، آسف مش عايز أقول صغيرة لكن أقل في حجم الضغوط، ضغوط إعلامية، ضغوط جماهيرية، ضغوط النجوم الكبار. عندما تعمل مع أتلتيكو بلباو وتحقق نجاحا وتنهي الموسم في المركز السابع، برشلونة لا يقبل إلا بالمركز الأول، فبالتالي حتى المركز الثاني سيكون خسارة. وبالحديث عن ذلك كابتن، 9 ألقاب في 3 سنوات بالنسبة لإنريكي وذلك لم يكن كافيا، يبدو أنه مطلوب أكثر من فالفيردي هذه المرة، خاصة أن تشامبيونز ليج والليغا لا تسليم ولا تفريط فيهما. نعم، تجربة جوارديولا أكرر، تجربة جوارديولا مع برشلونة زادت من سقف الطموحات، لابد أن يكون المدرب يحقق نصيب الأسد من عدد البطولات اللي بياخدها، على الأقل يحقق دوري أبطال أوروبا ويحقق الدوري، ممكن أن يخسر كأس ملك أسبانيا، هذا الأمر لم يكن محزنا لمجموعة جماهير وأنصار برشلونة أو غيره من الأندية الكبيرة، لكن دوري الأبطال مرتبة أولى ثم الليغا الأسبانية المرتبة الثانية، وبالتالي إن لم يحقق المدرب هذين اللقبين، لويس إنريكي نجح زي ما حضرتك تفضلت وذكرت 9 ألقاب نعم بما فيهم اللقب الأخير قبل أيام قليلة كأس ملك أسبانيا، لكنه في الموسم الحالي تحديدا والموسم اللي انتهى مؤخرا لم يحقق بطولة الدوري ولم يتجاوز الدور ربع نهائي في دوري أبطال أوروبا، وبالتالي يبقى تجربته غير ناجحة، موسم غير ناجح، موسم عامر بالإخفاقات بالنسبة لبرشلونة، لأن لقب وحيد بالنسبة للنادي بحجم برشلونة أعتقد لا يرضي كل الطموحات، خاصة إذا ما كان هذا اللقب هو كأس ملك أسبانيا. صحيح، وفالفيردي حقق الكثير من الأرقام في الفترة الأخيرة هي التي جعلت برشلونة يجعله الاختيار الأول لتدريب